السلام عليكم، اهلا ومرحبا بكم اصدقائي الاعزاء. مرحبا بكم في هذا البث المباشر الذي من خلاله سنستضيف ضيفين مغربيان من الريف بالمغرب أبلوا بلاء حسنا خلال هذا الأسبوع المنصرم. للأسف الشديد تعذر علينا الاتصال بهم صوتا وصورة. سنكتفي بالاتصال عبر الصوت والصورة ديال الضيف الأول ديالنا اللي هو سي يونس بوقلة اللي غادي يكون معنا بعد لحظات. تتذكروا أننا كنا استقبلناه سابقا وجرينا معه حوار. السلام عليكم سي يونس. وعليكم السلام سي عبد الرحمن. لاباس عليك؟ لا باس الحمد لله. انت كي داير؟ الحمد لله الله يبارك فيك. لا فامي فا بيان؟ لا سونتي؟ الحمد لله الله يحفظك الله يحفظك. سافا بيان توا لا فامي الاولاد مع القرايه شويه؟ صافا الحمد لله. on s'adapte avec la situation. Sionès, on a eu la chance de vous recevoir avant dans cette émission Hadraoui Live et on a eu le grand plaisir de découvrir un jeune Marocain qui réussit dans sa vie politique. Et aujourd'hui, la raison pour laquelle on vous reçoit, c'est que vous étiez nommé à un poste qui est important. On vous laisse le soin de nous décrire la situation. Alors, merci énormément, si Rahman. Alors, j'apprécie beaucoup pour encore cette belle entrevue. En fait, il y a au Québec l'Union des municipalités du Québec. En fait, c'est un peu comme les représentants, puisque les municipalités, c'est une création du gouvernement du Québec. Il y a une instance qui est justement l'Union des municipalités du Québec et souvent, c'est comme une institution municipale qui représente les petites, les moyennes et les grandes villes à travers le Québec sur différents enjeux. On les a vus se prononcer lors de l'année électorale en 2018 pour justement donner aux municipalités un pourcentage de la taxation des biens et services, donc comme transfert. Donc c'est une institution qui est vraiment qui fait justement des représentations auprès du gouvernement, qui le sollicite, qui le félicite aussi quand il y a des bonnes actions qui vont dans le rôle des municipalités. Et donc, au sein de cette institution-là, de l'Union des municipalités du Québec, il y a différentes commissions. Donc, commission sur le transport, commission sur l'environnement, et il y a la commission des jeunes élus du Québec. Donc, au sein de cette instance avec d'autres collègues. Donc, et je leur remercie pour leur confiance, en fait. Et puis, j'ai voulu prendre le relais donc, de cette belle commission. Et en étant président de cette commission des municipalités du Québec, de cette jeune commission, ça me permet aussi de siéger au conseil d'administration de l'UMQ. Donc, ce qui fait en sorte que je serai sur la table dans la prise de décision sur justement ce que les grandes villes, moyennes, petites villes veulent demander au sein du gouvernement, auprès du gouvernement du Québec. Donc, il y a plusieurs demandes ou orientations. Donc, c'est la beauté de la chose là, de pouvoir être cette voix de jeunesse au sein de cette table. D'accord. Si Younes, la dernière fois, quand vous a reçu, j'ai reçu deux commentaires que j'aimerais transmettre à vous oui. En direct. Il y a mon grand frère depuis le Maroc qui m'a dit qu'est-ce qu'il fait ce monsieur au Québec. J'ai commencé à lui expliquer. Il m'a dit non, sa place n'est pas au Québec, sa place c'est à Hollywood. Ça doit faire une star de Hollywood. mais non, non, j'apprécie beaucoup le compliment, et puis écoute, une autre amie, je te dis le deuxième aussi, c'est une amie qui m'a dit que ça me rappelle Justin Trudeau et ce n'est pas impossible qu'un jour peut-être on va le voir Premier ministre du Canada. Donc Inch'Allah, moi ce que j'essaie de faire c'est juste
de faire le plus possible avec les moyens que j'ai. Et puis, c'est juste de permettre aussi à d'autres jeunes, à faire réaliser à d'autres jeunes, des gens de la première vague d'immigration, que justement c'est possible de prendre leur place ici au Québec, de faire rayonner le Québec, le talent de l'immigration, toute cette fierté d'être montréalais, québécois donc, et canadien. Donc, je pense que c'est d'abord et avant tout ça. J'espère qu'il va y avoir d'autres jeunes qui vont prendre par la suite ma relève, Inch'Allah. C'est sûr et certain. Moi, j'ai eu le grand plaisir de vous rencontrer la dernière fois dans cette fête de l'an à Mazir. Et je pense que maintenant, c'est une responsabilité que vous avez sur les épaules, c'est d'assister à toutes les rencontres organisées par la communauté marocaine et de prendre la parole et de s'adresser aux jeunes parce que on a besoin de donner l'exemple de jeunes qui ont grandi ici au Canada et qui réussissent leur vie très très bien. Si Younes, on a parlé l'autre fois de ta relation avec la terre natale, de tes parents, de tes grands-parents, le Maroc, la région du nord du Maroc, le Rif. Est-ce que vous faites le suivi de ce qui se passe au Maroc au niveau de la Covid? J'ai suivi un peu, mais pas beaucoup, pour être honnête. Je sais que je pense qu'à travers le monde, pas juste au Maroc, là, il y a c'est difficile, mais alhamdoulilah, j'ai encore un peu de famille. J'ai beaucoup de famille plus en Europe actuellement, à l'heure actuelle, mais le peu de famille que j'ai actuellement au Maroc, alhamdoulilah, ils vont bien. Je veux dire, ils ont leur petit business et puis c'est un peu chamboulé, mais c'est un peu les nouvelles que j'ai eues. Sinon, c'est Abdelrahman, j'imagine, tu vas pouvoir me donner plus d'informations là-dessus. Vous êtes invité à visiter asahafa.com et vous allez tout savoir. Ah oui, avec grand plaisir. Avec grand plaisir. Si Younes, c'est toujours un plaisir de vous parler. L'année prochaine, on va avoir des élections au Maroc. On va avoir des élections bientôt dans les prochaines semaines aux États-Unis. Des élections aussi au Canada. Est-ce que vous pouvez nous dire comment est-ce que vous prévoyez ces coins du monde après la Covid? Oui, mais c'est une très bonne question. Je pense qu'en fait, actuellement, en tout cas, je pense que tout le monde regarde un peu comment se passent les élections aux États-Unis et le vote à distance. Je pense que ça va devenir beaucoup plus la norme. Je pense que justement, quand on parlait de rejoindre les jeunes, justement d'encourager les jeunes à voter aussi, je pense que ça va être une manière aussi de les rejoindre s'ils peuvent faire ça de la maison par Internet. Je ne sais pas c'est quoi tous les moyens, toutes les pour et les contre de pourquoi il faudrait faire le vote en ligne ou pas, mais je pense qu'on regarde la situation aux États-Unis, une campagne électorale classique, comme celle que j'ai faite en 2017, c'était d'aller frapper aux portes, d'aller dans les résidences, dans les blocs appartements, aller dans les parcs, rencontrer les gens. Mais là, on ne peut plus avoir, si on suit aux consignes de sécurité là, de la santé publique, je veux dire, justement le 2 mètres de distance et le port du masque, ça devient difficile l'interaction sociale. Les gens se rappellent, parce que c'est beaucoup avec le sourire, les gens se rappellent des politiciens avec le sourire, avec leur écoute. Donc c'est un peu, à mon sens, c'est très difficile. Alors, je pense qu'il se passe aux États-Unis, ça va être c'est historique actuellement, et autant j'imagine au Maroc et ici à Montréal, au Québec, en 2021, il va y avoir les élections municipales. Ça va être toutes des questions à laquelle il va falloir se poser ou trouver des façons d'innover via, comme vous faites, Abdelrahman, via Facebook Live. Je pense que c'est vraiment de cette méthode-là qu'on permet cet échange tout en respectant là, la distanciation physique. Alors, je pense que ça va être un bel enjeu
Et on ne sait pas est-ce que la COVID, le coronavirus, il va évoluer d'ici la prochaine année. Est-ce que c'est un virus qui évolue? C'est encore, ce qu'on oublie souvent, c'est que c'est un nouveau virus, hein. Il s'est évolué et puis on ne sait pas tous les tenants et aboutissants. Est-ce qu'il va mourir par lui-même? Est-ce qu'on va trouver un vaccin? Et si je me fie à des spécialistes, c'était peut-être d'ici 1 an et demi, 1 an, où ça va être possible d'avoir un vaccin. Alors d'ici là, il nous faut là d'être patient, de respecter la distanciation physique, même si c'est pour le vote, même si c'est pour justement rejoindre les électeurs. Il va falloir que tous les politiciens, tous les intéressés de la politique innovent. Je pense que ça va être, c'est un beau défi. Espérons que ça va être juste une histoire qu'on va raconter très bientôt, parce qu'avec les chiffres grandissants, que ce soit au Québec, au niveau du Canada ou même ailleurs, ça n'a pas l'air fini, ou ça va finir bientôt. Si Younes, c'est toujours un grand plaisir de vous parler, de vous écouter, et puis on va suivre votre nouvelle mission, et on vous souhaite les meilleures des chances et un grand succès. Et peut-être, qui sait, comme elle a dit, mon ami, peut-être un jour vous voir le Premier ministre du Canada. On vous laisse dans un mot de fin. Je te remercie encore je vous remercie encore pour l'entrevue. C'est grandement apprécié, là, justement, vous fassiez ce lien entre justement les gens de la communauté marocaine ici, maghrébine, et le lien avec les gens justement qui nous écoutent depuis le Maroc. Je pense de voir justement là, de présenter différents modèles. Je pense également à mon collègue Sari à Montréal-Nord. Donc je pense qu'il y a des beaux modèles, même au provincial. Je pense que c'est très apprécié de faire cette mission de relais, de garder ce lien avec la terre natale, à laquelle des fois on oublie parce qu'on est submergé par les informations ici au Québec et aux États-Unis. Alors, je te remercie beaucoup aussi, Abdelrahman. Merci Younes, et à la prochaine. Allez, salam alaikum. Alaykoum salam. Donc dans quelques instants on va recevoir سي هشام جيراندو اللي غادي نتواصلوا معاه باللغه العربيه. كنا في الاستماع للسي يونس بوقلا اللي هو مستشار بمجلس مدينه لاشين بمدينه مونريال الكبرى، والان تم تعيينه رئيسا لتجمع المجالس البلديه على صعيد محافظه كيبيك. إذا بعد لحظات سنربط الاتصال بالسي هشام جيراندو لمتابعة هذا اللقاء. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. سي هشام جيراندو، أهلا ومرحبا بك معنا في صفحة عذراوي لايف. أهلا وسهلا سي عبد الرحمن. إذا سي هشام، قبل قليل كنا مع سي يونس بوقلا اللي تم تعيينه رئيس لهيئة مهمة جدا في كيبيك على صعيد المجالس البلدية، وفي نفس الأسبوع تم تعيينك أيضا عضو في هيئة مهمة على صعيد مدينة مونريال بمنطقة شابانيل. نقد نخليوك السي هشام تكلم لنا على هذه التجربة الجديدة. السلام عليكم، كنرحبوا بجميع المتابعين ديال صفحة الصحافة الإلكترونية. شكرا. بالنسبة لهذا التعيين هذا جا مورا واحد مجموعة من اللقاءات اللي درنا، لأن بعد الكوفيد 19 كانت بزاف ديال الشركات اللي وقعت في مشاكل كبيرة، فقررت المدينة ديال مونريال أنها تتصل بعض الناس اللي عندهم تجربه كبيره في المجال ديال التجاره، باش درنا واحد الهيئه ديال كيف ما نقدر نقول انها هيئه ديال الانقاذ او هيئه التفكير بوغ انقاذ من اجل انقاذ التجاره في شابانيل. فاتصلوا بمجموعه ديال رجال الاعمال، الناس اللي معروفين في الميدان، ودينا كنتلاقاو كنديروا واحد اللقاءات ديال زوم
وبقينا كل واحد كي من ناحيه من الجهه ديالو كيبروبوزي شنو الحلول اللي ممكن دارت، وافونسينا مزيان لان وصلنا لواحد الحلول ممتازه. سي هشام الا سمحتي في البدايه غير الناس اللي كيتبعونا من خارج المنطقه ديال موريال باش يعرفوا دو كوا اون بارل، ممكن تعطينا واحد الصوره لمنطقه شابانيل اشنو هي؟ منطقه شابانيل هي كتعتبر الرئه الاساسيه للتجاره ديال الملابس خصوصا. كاين بزاف المجالات اخرى، ولكن الملابس كتمثل واحد 80%. فهذه المنطقه هذه هي الرئه اللي كتنفس بها امريكا الشماليه، سواء الولايات المتحده الامريكيه او كندا. يعني اي ملابس اللي كتباع في المراكز التجاريه كتنتقل من هذه المنطقه شابانيل، لان هي منطقه منتجه فيها بزاف ديال الحوايج كتنتج بحال ماركات عالميه كبيره، كندا جوز، رود ساك، بزاف ديال هادو كيتصنعوا في كندا. وكاين مسائل اخرى اللي كتجي من برا بحال ريبوك، نايك، اديداس، تومي هالفيغر وغيرها. هذه كتجي من الصين ولا من فيتنام ولا من اي دوله في العالم، كتدوز على المنطقه ديال شابانيل. ومنطقه ديال شابانيل كيتم اعاده التوزيع ديالها في امريكا الشماليه، لان هاد الشركات الكبار عندهم بحال قلتي المركز ديالهم في شابانيل، عاد كيبداو يوزعوا المحلات ديالهم اللي كاينه في امريكا الشماليه، سواء في كندا او لا في امريكا في الولايات المتحده الامريكيه. فبحال الا قلتي هذا القلب هذا يعني غير كتقاس الاداره العامه ديال اي شركه ولا ديال اي ماركه عالميه. فهنا حنا كنعرفوا بالضبط شنو واقع في هذه المنطقه ديال شابانيل، حيت بحال الا قلتي بحال نقدروا نقارنوها بالمغرب ب4 عمر، ولكن على مستوى عالي بزاف. إذا من أجل إنقاذ ما يمكن إنقاذه في القطاع ديال النسيج والألبسة تم إحداث هذه الهيئة. شنو غادي يكون الدور ديالها؟ لا، هذه الهيئة ديجا كاينة، هي سميتها الشركة العامة للتطوير ديال المجال الاقتصادي في منطقة شابانيل. إذا ماشي خاصة ولكن دار واحد الهيئة صغيرة اللي كانت كتفكر. من بعد فاش هذه الهيئة فكرات في الحلول ولقات واحد النوع من المخارج لهذه الازمه هذه، كنت برزت انا من بين الناس اللي خدموا مزيان في هذه الهيئه هذه. ف بروبوزاو عليا، قالوا لي شنو رايك انك تدخل معنا في الاداره العامه ديال هذه المشاريع هذه كلها. فتمت الانتخابات والحمد لله دزت، لان كانوا 4 ديال الناس اختاروا منهم 2، كنت انا وواحد السيد واحد اخر. دابا المهم اللي عندنا هي ان عندنا واحد البيدجي، عندنا واحد التمويل كاين من الدوله، كاين تمويل من الناس المنخرطين اللي هما 1700 شركه. حنا هاد الفلوس هذه كنقبضوها كنحاولوا ما امكن نوجهوها للاتجاه الصحيح في مجموعه من المشاريع، منها مشاريع ديال التطوير البنى التحتيه في المنطقه، فيها فتح شراكات على المستوى الكندي ولا امريكا الشماليه ولا العالمي، فيها واحد المشاريع اشهاريه اللي كتبين المنطقه تحاول تخرجها. وميم طون كنحاولوا ما امكن نلقاو حلول للشركات اللي كتمر بواحد المرحله صعبه، سواء في الفينونسمون ديالها سواء. ولكن يعني الشركه هذه راه داخلين فيها ممولين صحاح، منهم مدينه مونريال، منها الحكومه الكنديه، لان مؤخرا تلاقينا مع الوزيره ميلاني جولي اللي اعطت واحد الدعم كبير لهذه الشركه هذه. قالت لك حنا يعني حنا معكم، اي حاجه احتاجتوها سواء اداريا سواء في التمويل حنا معكم. نعم. سي هشام، بالنسبه للقطاع النسيج انت كتشتغل فيه يعني منذ سنوات عده، الفتره اللي الصين برزات فيها واستحوذت على اسواق اللي هي متعدده، تركيا ايضا اللي تطورات بواحد الشكل كبير، يعني انتم كمنتجين او كبائعين ديال منطقه شابانيل يعني اين تتموقع هذه المنطقه على الصعيد العالمي؟ منطقة شابانيل عندها وزن كبير، لأن أصلا اللي ما عارفينوش الناس هو أن بزاف ديال الشركات عالمية كبيرة المركز ديالها راه هو شابانيل. راه ماشي باريس، ماشي نيويورك، ماشي شنزن، ماشي بكين. هذا مثلا نعطيك أنا غير مثال، مع شركة كاس ولا يهودي مغربي، المركز ديالها في موريال. شركة ألدو مولاها يهودي مغربي، المركز ديالها موريال. شركة كندا جوز اللي شركة ضخمة، المركز ديالها في شابانيل موريال. شركة جاكوب موريال، شركة جو فريش موريال،
شركات ضخمه، نقدر نحسب لك واحد 40 شركه اللي معروفه. المركز ديالها هي شابان مونريال. فاللي وقع مؤخرا وهو ان كنتلاقى انا مع الناس كنناقش معهم، يعني الناس رجال الاعمال الاخرين. المشكل اللي وقع في الصين وهو ان دابا الصين ولات غاليه، لان ولات فيها قوانين ديال حمايه الطبقه الشغيله، فما بقاتش ما بقاتش الرواتب طايحه بزاف، يعني زادوا للناس في لي سالير. فهاد الشيء كله زاد غلا المنتوج، زائد ان المنتوج ولا اغلى على قبل، زائد النقل ديالو سابخون ان موا باش السلعه تجي، زائد المشاكل ديال الترانسفير، نحول الفلوس، الكونترول ديال الاموال كذا. فالناس فاش جاو يحسبوا لقاو ان المنتوج الا كان غيصاوبوا في الصين ولا غيصاوبوا في كندا الفرق بسيط. نعم. فشنو قالوا نبداو نصاوبوا في كندا، وبزاف بداو كيصاوبوا في كندا، بحال دابا امريكان ايجل بدات كتصاوب في كندا، روتسا كتصاوب في كندا، كندا جوز كتصاوب في كندا، او لا هزوا الانتاج ديالهم من الصين حطوه مثلا في تركيا، كاين اللي دار في اثيوبيا، كاين اللي مشى للمغرب. فبزاف ديال الدول دابا استفدت من هذا الاخر، حيت الصين ولات فريمون غاليه، حيت المستوى المعيشي طلع، مستوى الفرد ولا عالي. فما بقيناش كنحسبوا نفس الحساب ديال شحال هذه، انك تسمع اي حاجه الصين ناقصه، هذا غلط. سي جميل، سمحتي حتى هذه الفتره الاخيره ديال الكوفيد، يعني الصين عبرت عن نوايا جد سيئه، خصوصا مع شركات كنديه اللي كانت مخلصه البضاعه ديالها وتم بيعها للمره الثانيه لزبناء اخرين في اوروبا اللي دفعوا الثمن اللي هو وقعت. يعني حتى هذا النوع من السلوكات اثرت على ذاك الصين، هي الملاذ ديال الثمن والسعر والجوده والتسليم في الوقت. يعني انت كتشوف بان الصناعه الصينيه مقبله على انها تحول الى مراكز اخرى بحال تركيا مثلا. دابا راه عندهم مشكل كبير حتى في مساله الشحن. نعم. ما بقاوش كيحترموا المواعيد ديالهم. كاين الناس اللي كوموندات السلعه كيقول لك شهر شهرين، كاين الناس اللي دابا 3 شهور وهي كتسنى، كاين الحاجه اللي خصها تليفرا في اسبوعين ولات كتليفرا في 6 7 الاسابيع. فراه كاين اشكاليه كبيره بالنسبه للناس اللي انا كنقولها، بالنسبه للناس اللي عندهم قدره على الانتاج. هذه الفرصه باش انهم يدخلوا السوق الامريكي اللي يعتبر اكبر واضخم سوق في العالم. راه الصين الا بقى حتى مشى لها السوق شمال امريكا الشماليه، راه غادي يمشي لها تقريبا 30% من الاقتصاد. نعم. لان راه عند كندا وامريكا راه شعوب مستهلكه بزاف. نعم. وهذه الفرصه، يعني انا كنقولها الناس بحال دابا اللي اللي عندهم اون كاباسيتي دو برودكسيون، هذه الفرصه باش تعرض المنتوجات ديالك، هذه الفرصه باش تبروبوزي، هذه الفرصه باش تدخل للسوق الامريكي. نعم. لان هنا الناس اصلا صافي تكرههم حاجه سميتها صينيه، لان اصلا ديجا كاين المشكل ديال لا كاليتي، ولاو المشاكل ديال التسليم تعطلات، ولاو المشاكل على كما قلتي النوايا ديال الصين ما بقاتش مزيانه، حيت نهار الناس كانت واقفه على البرودوي محتاجه ما بقاتش ثاني. فهذا اللي كاين. اذا سي هشام كنشكرك جزيل الشكر وكنتمناو لك التوفيق في المهمه الجديده ديالك. نخليك في كلمه اخيره ومعذره لان كان المفروض اننا نجريو اللقاء صوت وصوره، ولكن الجهاز خوا بنا. ايوا هذا مكان. شكرا جزيلا لكم، وكنتمنى ان شاء الله هذا الوباء هذا يدوز ان شاء الله، والانسان يحاول يحمي راسه ويحمي العائله ديالو. ردوا بالكم. شكرا سي هشام. شكرا لكم، السلام عليكم. مع السلامة. إذا كنا مع سي هشام جيراندو في هذا الحوار والتعيين ديالو في اللجنة اللي غادي تشرف على عملية إنقاذ الاقتصاد في منطقة شابانيل اللي تعتبر مركز جد هام للإنتاج ديال قطاع النسيج. وكيف ما سمعتوا نداء موجه أيضا لرجال الأعمال المغاربة اللي كيشتغلوا في قطاع النسيج أو في قطاعات أخرى. هذه هي الفرصة باش أنهم يتقدموا بالبضاعة ديالهم بأسعار اللي هي مقبولة وتقدر تدخل في المنافسة ديال المواد المعروضة هنا. يعني المجال راه مفتوح. الكنديين على وجه الخصوص وقع لهم واحد النوع من التذمر من التصرف ديال الصين الأخير
اللي خوات بالناس، ولو انهم مخلصين السلعه ديالهم، السلعه واجده وناضت عاودت فيها البيع لكليان اخر اللي مستعد انه يدفع ثمن اكبر. اذا المارشي الان مفتوح في وجه الجميع، وكيف ما تابعتوا معنا خلال الحوار اللي اجريناه مع عمده مدينه لافال، قال المكتب ديالي مفتوح، طلبه، رجال اعمال، مستثمرين، اي واحد عنده افكار من خارج البلد وبغى يجي يستثمر هنا في المدينه ديالو اللي كيشرف عليها اللي هي مدينه لافال، فمرحب به. اذا كنتمناو التوفيق للجميع، ونتمناو على الله ان ربي يحد هذا البأس هذا وتغير الاحوال الى ما هو احسن مما كانت عليه. كان معكم عبد الرحمن عذراوي في هذا البث المباشر، في امان الله والى اللقاء.